جئي جهوليلال دوستو اڄ مان توهان کي ٻڌائيندس هڪ پنير جو ناشتو جيڪو ٻارن کي ڏاڍو وڻندو. اڄڪلهه ٻارن کي جام عادت پئجي وئي آهي ٻاهريون ناشتو کائڻ جي، ته اڄ اسان ڪجهه جيڪو گهر ۾ ٺاهينداس جيڪو ٻارن کي ڏاڍو وڻي اور هو ٻاهريون ناشتو کائڻ وساري ڇڏيندا. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اچو ته ريسيپي شروع ڪيون ٿا پيا. ان لاء کڻنداسين اسان پنير. هتي مان 300 گرام پنير کنيو آهي. ان کي بلڪل ننڍن ننڍن ڪيوبس ۾ ڪٽ ڪنداسين. پنير ڪيئن ٺاهجي ان جو ويڊيو مان پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان، لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي، ضرور چيڪ ڪجو. هاڻي کڻنداسين هڪ بائول، ان ۾ وجهنداسين اسان ڏهي. ڏهي جيڪا آهي ڪپڙي يا ڇاڻيء ۾ پهريون ڪلاڪ کن رکڻي آهي جيئن ان مان ايڪسٽرا پاڻي نڪري وڃي، جنهن کي چئبو آهي هنگ ڪرڊ، اهو ان جو استعمال ڪرڻو آهي. ان کان پوء وجهنداس هڪ ڪپ ڪارن، ٻه شملا مرچ بلڪل سنها سنها ڪٽيل، ٽي بصر، ٿوم، ادرڪ ۽ ساون مرچن کي ڪٽي ڪري وجهنداسين جيڪي لڳ ڀڳ ٻه چمچا آهن. 10 ڳڙيون ٿوم جون، هڪ انچ ادرڪ ۽ ٻه ساوا مرچ وڌا آهن. هاڻي ان ۾ وجهنداسين هڪ چمچو هيڊ، لوڻ. ان کان پوء ان ۾ وجهنداسين اڌ چمچو چاٽ مصالحو، ڪشميري ڳاڙها مرچ لڳ ڀڳ ڏيڍ چمچو آهن اهي، ڪچن ڪنگ مصالحو هڪ چمچو، ڌاڻا هڪ کان ڏيڍ چمچو. سڀني جون ماپون مان لکيون آهن. هڪ چمچو ڪسوري ميٿي وجهنداس، اڌ ليمي جي رس، ڪوڙو تيل چئن کان پنج چمچا. انهن سڀني شين کي چڱي طرح مڪس ڪرڻو آهي. هنڪرڊ استعمال ڪرڻ جي ڪري جيڪو اهو اسان جو مصالحو ٺهندو اهو ڊرائي ٺهندو. يعني ڏهيء مان پاڻي نڪتل هجي. سڪي ڏهيء جو استعمال ڪرڻو آهي. ان سان سينڊوچز جيڪي آهن ڏاڍا بڙيا ٺهندا. ڏسو چڱي طرح مڪس ڪري ڇڏيو آهي. هاڻي ان کان پوء اسان ان ۾ وجهنداسين پنير جيڪو اسان بلڪل ننڍن ننڍن ڪيوبس ۾ ڪٽ ڪري رکيو آهي. پنير جا ڪيوبس ننڍا ننڍا هوندا ته هر بائيٽ ۾ پنير ايندو آهي جنهن سان اهو سينڊوچ جيڪو آهي ڏاڍو بڙيا لڳندو آهي ته اهو پنير اسان ان ۾ وجهنداسين. ۽ هن کي بلڪل هلڪي هٿ سان مڪس ڪرڻو آهي جيئن پنير ڀري نه. ڏسو هي چڱي طرح مڪس ٿي ويو آهي، مينس اسان جو مصالحو هاڻي برابر تيار ٿي ويو آهي. هتي مان هاڻي برائون بريڊ کنئي آهي، توهان چاهيو ته نارمل بريڊ به کڻي سگهندا آهيو. ان تي پهريون لڳائيندا ساسز، ته هتي مان سيزوان چٽني اور ٽوميٽو ساس ٻنهي کي مڪس ڪري اهو چٽني ٺاهي آهي. ٻه چمچا سيزوان چٽني اور 4 چمچا ٽوميٽو ساس. مٿان هڻنداسين هڪ چمچو ميونيز. ميونيز هڻڻ کان پوء اسان هن تي وجهنداسين جيڪو اسان پنير جو مڪسچر ٺاهيو آهي اهو وجهنداسين 2 کان 3 چمچا. جيڪو مڪسچر آ اهو آلو نه هئڻ کپي، ڏسو هن طرح سڪو ئي هئڻ کپي ته اسان جا ٽوسٽر جيڪي آهن ڏاڍا بڙيا ٺهندا. ان کان پوء ان جي مٿان اسان رکنداسين بريڊ. بريڊ تي به مان ٽوميٽو ساس اور سيزوان چٽني مڪس ڪري هنئي آهي. ان کان پوء اسان ان کي ڪنداسين گرل. ته مان هتي گرلر جو استعمال ڪيو آهي، توهان چاهيو ته ان کي تئي تي به سيڪي سگهندا آهيو. ٻنهي پاسي چڱي طرح سيڪڻو آهي. اهو اسان جو ٽوسٽر ٻنهي پاسي ڪرسپ اور ڪرڪرو تيار ٿي ويو آهي. سينڊوچز تيار ٿيڻ کان پوء ان کي اسان ٻن اڌن ۾ ڪٽ ڪنداسين ۽ ان کي گرما گرم سرو ڪنداسين. اهي ڏاڍا ٽيسٽي آهن، ٻارن کي ڏاڍا پسند ايندا ته هڪ دفعو ضرور ٺاهجو ۽ مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي اهي سينڊوچز ڪيئن لڳا. پنير ٽڪا سينڊوچز تان هن جي مٿان ٿوري سي چيز به وجهي سگهندا آهيو. اور تان منهنجي چينل کي اگر سبسڪرائب نه ڪيو هجي ته ضرور سبسڪرائب ڪجو جيئن منهنجي ايندڙ ويڊيوز جي توهان کي نوٽيفڪيشن اچي اور توهان کان منهنجو ڪو به ويڊيو مس نه ٿئي. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام تي ضرور فالو ڪجو اور منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو. منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد.